تونسہ نیوز میں افسوسناک خبر سے آپ کو آگاہ کر رہے ہیں۔ موضع مارکھوئی کاچل سے، جہاں خانہ بدوشوں کی بچی کے ساتھ زیادتی کی گئی۔ غلام رسول نامی خانہ بدوش سندھ سے آ کر یہاں بسلسلہ روزگار مقیم ہوا، جن کے مطابق مجید نامی شخص نشہ آور چاول لے کر آیا۔ کھانے کے بعد ہم سب مدہوش ہو گئے تو وہ ہماری معصوم بچی 11 سالہ رے کو کھیتوں میں اٹھا کر لے گیا اور زیادتی کا نشانہ بنا ڈالا۔ ہم وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار سے انصاف کا مطالبہ کرتے ہیں، یہ کہنا تھا غلام رسول کا۔ دوسری جانب تونسہ کے سنجیدہ حلقوں نے اس واقعے پر افسوس کا اظہار کرتے ہوئے حقائق سامنے لانے اور غلط کاروں کو عبرتناک سزا دینے کا مطالبہ کیا ہے۔ سائیں، رات مجید ناں نال ہک بندہ آئے ساݙو۔ اوں آکھے میں خیرات کیتی پیم، ساݙو گھن آئے، خیرات ݙے ڳئے ساکوں، چاول پکے پئے ہن۔ او ݙے ڳئے ساکوں چاول پک کے، اساں رات کوں کھادن سے۔ او رات کوں جیویں اساں کھادن سے، اساں یکے ستے ڳئے۔ فجر کوں ساکوں جاڳ کائنی تھئی۔ 14، 15 بندے سے، فجر کوں اساں جاڳ کائنی تھئی۔ اساں جو جیویں اٹھے ہیں، ݙینہہ نکل ڳیا ہئی، ساݙی ٻچی ہک ٻاہروں ساݙے رقبے اچ پئی ہئی کھٹڑے نال۔ اساں بے ہوش ہسے، اونکوں اٹھاوݨ کیتے ڳئے۔ اساں آپ ݙاندے پٹدے زور دا ٻچڑی کوں چاتا سے۔ 11 سال دی ساݙی ٻچی ہئی۔ او جیڑھے حال دا اساں گھر گھن آئے، او ساکوں پتہ ہے۔ سائیں، ساکوں انصاف ملیا ونڄے۔ وزیر اعلیٰ کوں ساݙی درخواست ہے، وزیر اعظم کوں ساݙی درخواست ہے، ساݙے نال جیڑھا ظلم تھئے، ساکوں انصاف کیتا ونڄے، ساݙے نال انصاف کیتا ونڄے۔ ٻہوں ظلم تھئے ساݙے نال، ٻہوں ظلم تھئے۔ ظلم تھی ڳئے۔ ݙسو چاچا۔ سائیں، میݙے نال کافی بے عزتی تھی ہے، میں ٻڈھا بندہ ہاں۔ اساں جو کجھ پڄے انصاف ݙتا ونڄے۔ نکی ہئی میݙی۔ نشہ ݙے ڳئن، میں سجھ ابھریا پچھے اٹھاں۔ تساں کتھوں کولوں آئے ہو؟ اساں سندھ چ، لاڑکانہ۔ سندھ چ؟ شہداد کوٹ۔ اچھا، اے کون ہا جیڑھا مجید ہے، کتھوں دا ہے؟ اے ٹب the ہے، ٹب دی وستی دا ہے۔ ٹب دی وستی دا ہے۔ جی۔ تے اے تہاکوں کیا آن ݙتے سی؟ مٹھے چاول پکے ہوئے ہن، ساکوں آکھیا سی خیرات کیتی پیا میں تے گھنو۔ ٻیا قتل۔ ٻیا پنڈ چ ہی ہوتا ہے۔ اچھا۔ جی۔ تے سویرے ول تہاکوں کہیں آن اٹھائے یا تساں آپ اٹھی کھڑے ہاوے؟ اٹھے اساں، ݙینہہ نکتا ہے، چٹکے تے ایویں محسوس تھیا چٹکا نکتا کھڑا ہے، اساں کوں جاڳ تھئی ہے، لیکن اٹھیندے ہسے، اٹھی نہ ہسے سڳدے، اتھاں ڈاہندے ہسے، اتھاں ڈاہندے ہسے۔ صحیح۔ ایویں تھوڑی تے ہوں تے یکے پریشان تھی ڳئے اساں۔ تہاݙی ٻال کتھاں جے فجر کوں اٹھے ہو؟ میݙے ٻال ایں تے او اتھاں، او سامݨے جھنگی کھڑی ہے، اتھیں کھٹڑا ڳیا پیا۔ میݙی ہمشیرہ آئی، او 11، 12 سال دی۔ مساں کہ او وی کھٹڑے وا اٹھدی ڈاہندی تے مساں کیویں اساں ڈاہندے بھائی تے اٹھیندے ونڄوں کوں چاتا۔ ہݨ اتھوں دے لوک یا پولیس تہاݙے نال تعاون کریندی پئی؟ جی ہاں، پولیس آئی ڳئی ہے۔ ڈاکٹر وغیرہ جنہاں نال اتھاں میڈیکل وغیرہ تھی ڳیا؟ میڈیکل تے گھن ڳئے ہن، پتہ نہیں کیا تھیا کیا نہیں تھیا۔ ہݨ تائیں او جیڑھا مجرم ہے گرفتار کائنی تھیا۔ ہݨ تہاݙی کیندے کنے اپیل ہے جو؟ میݙی اپیل ہے وزیر اعلیٰ کوں، وزیر اعظم کوں اپیل کریندا پیاں، میکوں مجرم جلدی گرفتار کیتا ونڄے۔ ٹھیک، بالکل۔ اے ہے کہ اے لوک میݙے کولوں تقریباً 2008 اچ انہاں آئے ہن لیہ والے پاسے۔ تے میݙے کولوں اتھائیں اے محنت مزدوری وی کریندے رہ ڳئے ہن۔ ولا اے ول ڳئے ہن 10 دے وچ، 11 اچ ول آئن، 12 اچ ول آئن، ولا ول ڳئے ہن، وت ہݨ ول آئن میݙے کولوں سردیاں دے۔ اے میݙے کولوں اتھائیں محنت مزدوری کریندے رہ ڳئے ہن، لیکن میݙے کولوں ولا اپݨا نصیر خان آئے، اوں میکوں آکھیا اساں چاول لواوݨے ہن، ساکوں لیبر ݙے۔ میں اونکوں آکھیا یار اے سندھی میݙے کولوں ٻیٹھن تے چاولیں دے ماہر ہن، تساں انہاں کوں گھن ونڄو چاول لواؤ۔ اوندے بعد اے گھن آئن اتھاں چاول لواوݨ دی خاطر۔ اے انتہائی غریب لوک ہن، شریف لوک ہن، میݙے کولوں جتنا عرصہ رہ ڳئے ہن، کہیں پاسوں میکوں انہاں دی طرف شکایت نہیں آئی۔ لیکن ایجھے ویلے اتھاں آن کے جیڑھا رات نال وقوعہ تھئے، میکوں از حد صدمہ پہنچے۔ کیونکہ ہک پردیسی سوا اللہ دے تے ساݙے اتھاں کون آ انہاں دا؟ مگر میں اتھاؤں لیہ کنے فجر اتھاں پہنچاں انہاں دی ہمدردی واسطے۔ اے سارے لوک ساݙی ہمدردی واسطے آئے کھڑن۔ لہذا ساݙی اپیل ہے کہ انہاں کوں حق ملے، انہاں دا انصاف کیتا ونڄے۔ انہاں ٻہوں زبردست زیادتی تھئی پئی، حالانکہ او ٻچی 2009 وچ اتھاں میݙے کول ڄمی ہئی۔ ایجھے ویلے 11 سال دی ٻچی اوندے نال ایݙی زیادتی تھئی ہے، کیوں تھئی ہے؟ لہذا ساݙی اپیل ہے گورنمنٹ کنے، وزیر اعلیٰ صاحب کنے، مہربانی کرے، ساکوں انصاف ݙتا ونڄے۔